سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ رسانکدراں گوں تران کتا، گوشتگ، داد علی مصور خان ءِ اغوا ءِ سرا باز افسوس بوتا۔ اے چک منی وتی چکانی وڑا انت، ہچ سرکار اے نہ لوٹی کہ آئی ءِ وتی چک اغوا بہ بیت۔ اغوا کنوکانی ہلاف کاروائی کنیں، مصور کاکڑ ءِ بازیابی ءِ ہاترا حکومت ہر کوشست ءَ کنگ ءَ انت۔ سر وزیر بلوچستان ءَ آپریشن ءِ درگت ءَ جار جتگ کہ بلوچستان ءَ ٹارگٹڈ آپریشن کنگ ءَ انت۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم سارت ہشک بوگ ءِ گمان انت۔ کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 3 ڈگری سینٹی گریڈ، قلات ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 0 ڈگری سینٹی گریڈ، چوشکہ سبی 15، تربت ءَ 17 ءُ نوکنڈی ءَ 13 ریکارڈ کنگ بوتگ۔ پی ٹی آئی ءِ زہرشانی ءِ سبب ءَ اسلام آباد ءِ چائنا چوک ءُ ڈی چوک ءِ سرا پولیس ءِ نفری تعینات انت۔ سیکرٹری داخلہ ءَ ڈی چوک ءِ تر ءُ تاب کتا ءُ سیکورٹی انتظام ءِ جائزہ زرتا۔ گوستگیں روچ ءَ جتائیں دمگاں پی ٹی آئی ءِ کارکن ءُ پولیس اہلکارانی نیام ءَ کش ءُ چیل بوتگ۔ زہرشانی ءِ سبب ءَ راولپنڈی اسلام آباد ءَ درائیں دگ بند بوتگاں۔ میٹرو بس سروس معطل بوتگ۔ آرٹیکل 245 ءِ ردا پاک فوج اسلام آباد ءَ تعینات کنگ بوتگ۔ انتشاری ءُ شرپسنداں گوں آیانی دستا گوں نمٹگی کڈنی شنگ کنگ بوتگ۔ شاہراہ دستور ءِ سرا پارلیمنٹ ہاؤس ءَ ہوار درائیں ماڑیانی سرا فوج تعینات کنگ بوتگاں۔ بانی پی ٹی آئی ءِ جار ءِ سرا زہرشانی ءِ سبب ءَ پی ٹی آئی راہشون ءُ کارکنانی ہلاپ جتائیں شہراں 22 مقدمہ درج کنگ بوتگ۔ لاہور ءَ ہشت، راولپنڈی ءُ فیصل آباد ءَ دو دو، قصور، گوجرانوالہ، چنیوٹ، شکر گڑھ ءَ یک یک، چوشکہ لاہور ءَ تھانہ اسلام پور، لاری اڈہ، قلعہ گجر سنگھ، شفیق آباد، جوہر ٹاؤن، گرین ٹاؤن، منوان ءُ ڈیفنس سی ءَ مقدمہ درج انت۔ راولپنڈی ءِ تھانہ ٹیکسلا ءَ انسداد دہشت گردی ءِ دفعات ءِ ردا مقدمہ درج کنگ بوتگ۔ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، امن ءُ ایمنی ءِ واستہ پولیس ءُ سیکورٹی فورسز ءِ نشانگ جوڑ کنگ ناشرکاری یے۔ بلاول بھٹو ءَ اسلام آباد ءَ رینجرز اہلکارانی سرا ارش مذمت کتگ ءُ گوشتگ، رینجرز ءُ پولیس ءِ سرا ارش ءَ ہوار ملزمانی ہلاپ قانونی کاروائی کنگ بیت۔ شہید اہلکار ءِ کہول ءِ گم ءَ شریک انت۔ شہیدانی درجات ءِ بلندی ءُ ٹپی اہلکارانی صحت یابی ءِ واستہ دعا کنیں۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ کوش ءِ F I R P T I ءِ سروک ءِ ہلاپ درج کنگ ءِ جار جتا ءُ گوشتگ کہ پی ٹی I ءَ سنجگانی ءَ زہرشانی کنگ ءِ پیشکش کتا۔ پی ٹی I ءِ مردم دو رندا جیل ءَ گند ءُ نند کتا۔ آئی ءَ گوشتگ، ہال ءِ ردا بانی ءَ ہم ایشی ءِ منظوری داتا، بلے پی ٹی I تنیگا فائنل پسو نہ داتگ۔ محسن نقوی ءَ گوشتگ، منی ہال ایں کہ بانی ءَ چہ ہم دیمترا یک لیڈرشپے اتکا، ہمائی ءَ ایشی ءَ چہ مکن کتا۔ زہرشانی ءُ شہر ءَ ہڑوکی ءِ سبب ءَ اسلام آباد ءِ پنچ پرواز منسوخ کنگ بوتگاں۔ فلائٹ شیڈیول ءِ ردا کراچی ءُ کوئٹہ ءَ چہ اسلام آباد ءِ پرواز پی کے 326 ءُ 310 منسوخ کنگ بوتگ۔ کراچی ءُ اسلام آباد ءِ پی آئی اے پرواز پی کے 369 ہم منسوخ کنگ بوتگ۔ فلائٹ شیڈیول ءِ ردا دبئی، اسلام آباد ءُ عمان ءِ ہاسیں پرواز آر جی 71 ءُ آر جی 72 منسوخ کنگ بوتگ۔ آئینی بینچانی قیام ءَ پد سندھ ہائی کورٹ ءَ آئینی درخواست گوشدارگ ءَ چہ مکن کتگ۔ درخواست گزار ءِ وکیل ءَ گوشتگ، منی کیس آرٹیکل 199(2) ءِ ردا انت۔ جسٹس صلاح الدین ءَ گوشتگ، صوبائی حکومت یا بنجاہ ءَ کاروائی ءَ چہ دارگ ءِ درگت ءَ درخواست آئینی بینچ اشکاں۔ آمدگس ءَ درخواستانی گیش گوشدارگ بے جاریں وہد ءَ داں معطل کتگ۔ ایف I R ہلاس کنگ ءِ درگت ءَ درخواست ءَ عدالت ءَ بدل کنان ءَ بینچ ءِ دیم ءَ پیش بوگ ءِ کڈنی داتگ۔ ایف آئی اے اسٹیٹ بینک سرکل ءَ چیریں ہالانی سرا اسٹاک ایکسچینج ءِ پارکنگ ءَ چاپہ جنگ بوتگ۔ چاپہ ءِ نیام ءَ اسٹاک ایکسچینج ءَ موجودیں بینک ءِ منیجر ءَ ہوار دو ملزمان دزگیر کنگ بوتگ۔ ایف آئی اے ءِ ردا ٹیم ءَ ملزمانی قبضہ ءَ چہ 45,000 امریکی ڈالر برآمد کتگ۔ برآمد بوتگیں ڈالر پاکستانی کلدار ءَ 1 کروڑ 25 لکھ ءَ چہ گیش مالیت اَنت۔ بیلاروس ءِ صدر وزیر اعظم ہاؤس ءَ سر بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ معزز مہمان وش اتک کتگ اَنت ءُ گارڈ آف آنر پیش کتگ اَنت۔ دوئیں راہشوناں دو نیمگی امور ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کتگ۔ مسلح افواج ءِ چاک ءُ چوبند دستہ ءَ سیلیوٹ ہم پیش کتگ۔ نائب مزن وزیر ءُ زرعی کارانی وزیر اسحاق ڈار ءِ چیر دستی ءَ قومی اقتصادی کونسل ءِ ایگزیکٹو کمیٹی ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ کمیٹی ءَ 172.7 ارب ءِ لاگت ءِ 10 منصوبہانی منظوری داتگ۔ بلوچستان ءِ شش ترقیاتی منصوبہ ہوار اَنت۔ جان سلامتی ءِ وزارت ءِ یک منصوبہ موخر کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ رینجرز ءُ پولیس اہلکارانی سرا زہرشانی کنوکانی گاڑی ءِ سرا ارش ءِ مذمت کتگ۔ مزن وزیر ءَ گاڑی ءَ چہ لپاشتگیں رینجرز اہلکارانی شہادت ءِ سرا بژنی درشان کنان ءَ گوشتگ، شہید اہلکارانی واستہ بلندی درجات ءُ آہانی کہول ءِ صبر ءُ جمیل ءِ دعا اِنت۔ منا ہوار تیوگیں راج شہید رینجرز ءُ پولیس اہلکاراں خراج عقیدت پیش کنت۔ ربالکار امریکی محکمہ خارجہ میتھو ملر ءَ زہرشانی کنوکاں چہ اپیل کتگ کہ آ پرامن احتجاج بکناں۔ میتھو ملر ءَ پریس بریفنگ ءَ پاکستان ءِ درگت ءَ گپ کنان ءَ گوشتگ، امن ءُ ایمنی برقرار ایر کنان ءَ پاکستانی قوانین ءُ آئینی شرپ ءَ یقینی جوڑ بکن اَنت۔ ربالکار امریکی محکمہ خارجہ ءَ گوشتگ، پاکستانی حکام ءَ چہ اپیل اِنت، انسانی حقوق ءُ بنیادی آزادی ءِ شرپ بکن اَنت۔ سندھ ہائی کورٹ ءَ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی ءِ درگت ءَ درخواست ءِ سرا کڈنی شنگ کنان ءَ گوشتگ، قانون نافذ کنوکیں ادارہانی بہتام بیت گڑا آئینی بینچ ءِ دیما پیش کنگ بیت۔ سندھ ہائی کورٹ ءَ گار ءُ بیگواہیں مردمانی بازیابی ءِ درگت ءَ کیس گوش داشتگ۔ آمدگس ءَ گوشتگ، ایف I R جم بوگ ءَ پد مسنگ پرسن ءِ کیس جوڑ نہ بیت، اے پٹ پول ءِ معاملہ اِنت۔ لاہور ہائی کورٹ ءَ پٹرولیم مصنوعات ءِ نیاداں گیشی کنگ ءِ میکنزم لوٹ کتگ۔ پٹرولیم مصنوعات ءِ نیاداں گیشی ءِ ہلاپ درخواست ءِ سرا سماعت ءِ موہ ءَ آمدگس ءَ پٹرولیم مصنوعات ءِ نیاداں گیشی ءِ میکنزم طلب کتگ۔ درخواست گزار ءِ ردا میان استمانی منڈی ءَ پٹرولیم مصنوعات ءِ نیاد محکم اَنت۔ زانگ بہ بیت، 15 نومبر ءَ حکومت ءَ پٹرولیم مصنوعات ءِ نیاد برقرار ایر کنگ ءِ جار جتگ۔ بیپار ءِ بندات ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ منفی بندات بوتگ۔ بیپاری ہفتگ ءِ دومی روچ ءَ پاکستان اسٹاک ایکسچینج 98,000 پوائنٹ ءِ حد برقرار نہ بوتگ۔ 100 انڈیکس ءَ 565 پوائنٹ جہل کپان ءَ 97,015 پوائنٹ ءِ سرا اتکگ۔ ملک ءِ نگیگی جاورحال ءِ سبب ءَ اسٹاک مارکیٹ ءِ سرمایہ کار محتاط اَنت۔ زر مبادلہ ءِ ذخائر ءَ روکیں سال ءِ نیام ءَ مجموعی وڑ ءَ 3.295 ارب ڈالر ءِ نمایاں گیشی ریکارڈ کنگ بوتگ۔ گوستگیں ہفتگ ءِ نیام ءَ سرجمیں ملک ءَ سیمنٹ ءِ ریٹیل نیاداں معمولی کمی گندگ بوتگ۔ پاکستان بیورو برائے شماریات ءِ حساب ءُ داد ءِ ردا ہلاس بئیوکیں ہفتگ ءَ کوئٹہ ءَ 1456 کلدار ءُ کزدار ءَ سیمنٹ ءِ یک بوری ءِ اوسط ریٹیل 1347 کلدار ریکارڈ کنگ بوتگ۔ ملک ءِ گوریچانی شہراں سیمنٹ ءِ یک بوری ءِ اوسط ریٹیل 1449 کلدار ریکارڈ کنگ بوتگ، ہما کہ گوستگیں ہفتگ ءِ مقابلہ ءَ 0.75 کلدار کم اَنت۔ محکمہ موسمیات ءَ گوشتگ، کراچی ءَ موسم گرم بیت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ انوں درجہ حرارت 23 سینٹی گریڈ اِنت۔ ایئر کوالٹی انڈیکس ءِ ردا پاکستان ءِ آلودہ ترین شہر کراچی دومی نمبر ءَ اِنت، چوشکہ دنیا ءِ آلودہ ترین شہر ءَ کراچی ششمی نمبر ءَ موجود اِنت۔